روز و روزگارتون بخیر و شادی باشد دوستان عزیز. این برنامه نوبتی لازیز با جمشید است و مهمون نوبتی ما هستند هنرپیشه خدمت نشان داده جمهوری تاجیکستان نیسو محمد جان. و باری سلام علیکم و خوش آمدید به استودیوی مرکزی تلویزیون سفینه. سلام جمشید جان. سلامت باشند. اگر ممکن باشد شما مجبوریت که کمی به من کمک کنید. البته همین هدفی من در اینجا همین است که به مهمونان کمک میرسونم. و اپای نیسو امروز کدام خوراک رو آماده میکنیم؟ اول کمک معرفی میکردیم محصولاتی که مثلا برای خوراک امروز ما لازم است با بیننده ها میگفتیم. اینجا خب کمی دیل هست، جگر هست. اول همین ها رو درست میکنیم. یعنی بیننده عزیز، اپای نیسو چی گفتنی هستند؟ امروز یک خوراک بسیار بلذت میشود از دیل و جگر و بعدا من فکر میکنم که از این کبودی ها باز چیز دیگر است. بله، از بس که بهار است خب سمبوسه علفین میکنیم. خیلی خوب. یعنی سمبوسه علفینی اپای نیسو غیر عادی، یعنی به طور مخصوص آماده میکنند. یعنی امروز دو نوع، یعنی یکم خوراک با دیل و جگر و دیگرش سمبوسه علفی. در اینجا پیاز، کارتوشکا، دیل، جگر، کبودی های گوناگون لازم است برای ما و فقط دیل جگر و پیاز و کارتوشکا برای چی؟ برای خوراک ما. بله. خیلی خوب. دوستان عزیز، الکی شروع میگردد. بعد از یک وقفه کوتاه شروع میکنیم بپردازیم به آماده کردن خوراک. این برنامه نوبتی لازیز با جمشید است. بعد از یک وقفه برمیگردیم. ما رو همراه باشید. خب اکنون دوستان عزیز وقت رو زیاد نمیگیریم. الکی میپردازند اپای نیسو با میده کردن پیاز. اول یک پیاز و یک کارتوشکا کفایه است، نه؟ کفایه است. این برای سمبوسه است. برای سمبوسه است. بله. و من برای آماده کردن خوراک گفتیم با دیل و جگر شروع میکنیم از چی؟ از گوشت. میده کردن دیل و جگر. من وقت رو زیاد نمیگیرم. شما کرد الکی دارید. کرد خود رو من میگیرم. خب همین است. بله. اپای نیسو. بله. شما رو اکثریت میشناسند، میدونند با نقش‌هایتون در نمایشنامه ها، یعنی در تئاتر. بله. همین طور است؟ بله. آغاز کردید شما فعالیتتون رو در تئاتر همچون هنرپیشه. قدم های نخستین چگونه بودند؟ مثلا برای یک نفری که میخواد بسیار مونم باشد با نمون هنرپیشه های بسیار هم معروفی نه تنها تاجیکستان بلکه جهانی. همین طور است؟ هر یک نفری که میخواد در این یا اون کسب موفق شود فقط ایدئال خود میشمارن همون نفرانی که موفقن در این ساحه. چگونه بود قدم های نخستین شما در این جوده؟ یکمین قدممون بعد از ختم کردن استودیو، خب یک چند نفر، 3 نفر ما تقسیم شدیم به تئاتر لاهوتی. خیر. قسما دیگرها با دیگر با خاروق با کلوب ما سر کردیم کار. همون سال تئاتر لاهوتی. این سالی چند بود؟ سالی 68. سال 68. 64. 64. 64. خیلی عالی. بعداً تئاتر لاهوتی با گروه کلونی سفری هنری داشتند به افغانستان. خب و تازه سررژیسور از روسیه آمده بود و یک چند هنرپیشه هایی که در سفری افغانستان بند نبودند مانده بودند و ما 2 نفر 3 نفر جوان ها اونایی که استودیوی تئاتری رو ختم کرده بودیم. همون وقت این تازه رژیسور الکساندرین برقشه. بله میتوانید برقدر گیرونید. خب اینا بلند باشد یا پس چگونه باشد؟ نه کمی بلندتر. بلندتر ها؟ بعدا نمایشنامه خدمتگار دو خواجه رو برای کار کردن آماده کردن. خیلی عالی. بله. خیلی خوب. شروع کردید فعالیت شما از همونجا آغاز شد. بله. میگویند که وقتی که برای سراینده مثلا سوال کنی که سرودی بهترین از کدام سرود است، اونقدر خوش نمیآید به دلخواه سراینده. برای اون میگوید که برای من هر یک سرودی که من میسرایم در زحمت میرود، برای من همش عزیزم. من سوال میکنم با شما که در طول فعالیتتون در تئاتر نقشی از همه بهترینی که با خودتون پسند آمده است کدام نقش بود؟ البته
ба қавли он ҳофиз ҳамааш азиз аст, лекин беҳтарин ҳатман вуҷуд дорад. خب барои ман масалан нақши дувалронӣ дар фарёди ишқ хотирмон аст. нақши медея дар намоишномаи медея, خب зебунисои шамси қиёмов, ҳаминҳо бароям хеле қиматанд, чунки ман метавонам гӯям ки то ҳозира гоҳ-гоҳе хоб ҳам мебинам. азбаски хеле шуд ки ман дар нафақаям, дар театр кор намекунам. барои ҳамин барои ман азизтар ҳамин нақшҳоям ҳаст. خیلی عالی. اولین نقشتون کدوم نقش بود؟ аввалин нақшам ҳоло вақте ки донишҷӯ будам, як намоишномаи мурдаҳо, як моли гурҷӣ буд. اولین نقش و نامش دانشجو. اونقدر خوب نیه ҳо مرده ها. ҳо баъд вақти донишҷӯ будем, дар таътил будем. шаҳр омада будам аз хонаи модарам ки дар роҳ бо метилман устодамон вохӯрдам. азбаски театр сафари ҳунарӣ доштанд ҳар сол. дар ин нақш бояд хайри назарова, нақше ки баъдан ман бозӣ кардам. یعنی устодам даъват кард ки ту метавонӣ фардо биёӣ. асли бурҳонов, он кас ҳам устоди мо, он кас ҳамин намоишномаро таҳия мекунад. ман омадам ва на он қадар нақши калон буд, валекин ба ҳар ҳол барои ман اولین کی بود ها؟ аввалин ки буд, эҳсос ҳоли дигар буд. донишҷӯ, ҳоло ягон чиз рости гап барои кӯмак мо театр меомадем. студия устодомо ҳоҷиқул раҳматуллоев, бурҳонов, онҳо масалан саҳнаҳои умумӣ, ҳунарпешаҳо я истифода намебурданд, мо меомадем ба ҷои онҳо. масалан шинос будем, лекин то он андозае не ки масалан нақш офарида бошем. بله بله. анамин нақши аввалини ман ҳавай буд. و من فکر میکنم که هر یک نفر خواه روزنامه‌نگار باشد، خواه سروینده باشد، دل خو کسب در اول کمک با بعضی از انمون خطاگی‌ها رو داده میشود. همین طور است؟ بله. و در خاطر دارید که مثلا باری هم در صحنه شما انمون سخنتون رو از خاطر برآورده اید یا اینکه چی میگویند از اودش به خوبی نبرآمدید یا اینکه بجای سخن خودتون رو گفتن سخن دیگر نفر رو گفتید. باری هم شده است نمیخیر؟ не хай сухани дигар касро нагуфтаму, лекин мешавад рости аввалҳо масалан вақте ки нав омода шудааст намоиш, ҳатман одам хеле дар ҳаяҷон аст, ларза, тамошобин, ҳамаи ин таъсирбахш аст охир. барои ҳамин мешавад ки масалан ё каме дертар мегӯӣ ё барвақттар мегӯӣ. ҳастанд ҳунармандоне ки масалан худо раҳмат кунад намоз ойматов, он кас ҳатман мунтазир буданд ки охири матна ба вай гӯӣ. охирашро ҳатман реплика мегӯянд дар театр. این معنی آن را دارد بیننده عزیز که وقتی که کارگردان آخری متن را از نمون هنرپیشه های خود جمشید جون روغن ممکن است میپرسد. این معنی آن را دارد که الکی معلوم میشد که وای پورا چیکار کرده است. بسم الله الرحمن الرحیم. کفایه است؟ بس کفایه. این معنی آن را دارد که یعنی آخرش رو میپرسد وقتی که آخرش رو گفت اما هنرپیشه معنی آن را دارد که پورا از خود کرده است. همین خیلی است یا نه؟ ها اینم هست، لیکن خیلی جوان که بودیم اونقدر چیز نمیکردیم. وای میکردم نموزکا منتظر همین نمایشنامه خدمتگار دو خواجه است. بعد بین خودم و جوانو مصلحت کردیم که همین یک رپلیکا تا آخر نمیگویم. اون کس در زمین همین خیلی غلیدگی من باید به هیجان بیارم چون که همین خیلی صحنه جدی. بعد رپلیکا تا آخر نگفتم. همین خیلی غلیدگی طرف تماشاچی رویشون سال دیگر طرف کرده. آخری گپتون نگفتید.
خیلی واقعی. یعنی بینیتی تا کدام اندازه جدی بودند. بله بله. نو واسه از اونی که وای سرکارگردان است، انم بسنه گذارنده یعنی این نمایشنامه است. باید گوید کمبودی ها رو همین طور بوده. های شوخی هایم میکردیم البته. ما میخواستم از طرف سفرهای هنری کمک معلومات میدادید که با کدام کشورها سفر کردید، با کدام نمایشنامه ها. سفرهایمون خیلی زیاد بود. سمرقند، بخارا، مسکو، سنت پترزبورگ. سفرهایمون خیلی خوب میگذشت، خیلی خوب. در پیتر، سنت پترزبورگ. بلندتر کنم حرارتشو؟ نه، لازم نیست. این نباید تماما وای شود، شیطه شود. از همون طول 50 سالی که فعالیت کرده در ساحه تئاتر توجیه، از خود قناعتمند شدید؟ یعنی در خودتون گفتید که تمام 50 سالی فعالیت در تئاتر و من از خودم راضیم، از فعالیت خودم، از کارهای کرده خودم. شما میدونید من کاری میکردگیم رو در تئاتر نه برای مثلا معاش، نه برای عنوان. من مثلا فکری من اون بود که من این کسب رو انتخاب کردم. هر مثلا نقشی که تهیه‌گر به من میسپارد من باید سربلندانه اجرا کنم. برای همین هنرمند نباید از خود راضی باشه. تو اگر راضی شدی، از کارت راضی شدی، این معنی آن را دارد که تمام در همون لحظه دیگر از فعالیت باز از فعالیت تماما دور میمونی. اکنون چیکار کردیم تو این دم؟ الکی پورا انمون چی میگویند محصولاتی درونی سمبوسه پورا پیاز رو ریزه کردن، بریون کردن، کبودی ها رو ریزه کردن، پورا آماده کردن، پورا ما خاموش کردیم و من در اینجا دیل رو مایده کردم، انداختم. کمی مونید بلندتر کنم؟ نه انا اینه خاموش کنید. خاموش کردیم. و چیکار کردیم؟ الکی دیل بعد از چند دقیقه پورا آماده می شود و جگر رو می اندازیم. بعد از یک لحظه بسیار هم کوتاه برمیگردیم. ما رو همراه باشید. تقریبا 2-3 دقیقه دیگر خب بریون شود جگر دیل انیکترش، بعدا جگر رو می اندازیم. خب فعالیت خوب و خوش داشتید در تئاتر، بعدا خب با نفقه بر اومدید و کارگردان های فیلم ها شما رو دعوت کردن. یعنی شما زیر نظر کارگردان های فیلم ها چیکار کردید؟ افتادید. چگونه شد؟ یعنی تو این دم شما در یگون فیلم نقش آفرینی نکرده بودید؟ نه. و بعد از این چیکار کرده شما؟ دعوت اونها رو پذیرفتید؟ دعوت اونها رو میدونید چه خیلی پذیرفتم. خب راستی گپ از همین در همین سفینه یک فیلمی که چیز از خاک پیوند. بله در خاطر بسیار یک فیلم خوب. اون وقت من راستی به حیث آشپز کار میکردم. اونها از کجا نمیدونم فاش شده ایستادن بیننده عزیز. این معمولی همه میدوند. برای همین هم این مخفی نیست. من خواستم درباره شما فهمم، گفتن که بسیار یک خوراک‌های لذیذ آماده میکند. بعداً چی شد؟ بعداً نمیدونم، شاید یاردمچیشون بود کی بود به من زنگ زدن. یک بار زنگ زدم، من گفتم اینی من کار میکنم، اصلا گفتم من با کینو اونقدر سر کار ندارم. من جوانیم رفت اکنون. گفتم من به نوار میگیرن می. با وجود اون باز یک بار زنگ زدن. بعدا من راسیگت با همون بچه ها در همین سفینه وا خوردم. اونا گفتن اپی نیسو رد کردید. بعد من دیدم همین فیلم، تلویزیون با دیدم. یعنی شما در این فیلم نقش نفرد؟ نه آفریدم، برای اینکه همین وهمی کینو اون چیزی که برای من یک عالم دیگر است. یعنی وهمی کینو شما رو غلبه کرده؟ بله من ترسیدم. گفتم من این کار رو نمیکنم. حجمش هم قدر میشد اپای نیسو؟ بله کیفای است؟
اینها کوفتوکو میکنند میروند تا کلوبا خیر هم کورسی خودم خیر. دولت مو همونا مییابند وقتی که من وای فیلم دیدم من همه خیلی خرسند شدم من گفتم من که نگفتم هم کورسم با من هر برای حال وای خرسند خیلی شدید و از یک جهت باز گفتید برای چی من رد کردم نه راستی ممکن در تگ دلم همین خیلی گذشته باشد لیکن تا اون اندازه که مثلا من زیاد پشیمان شده باشم بعداً دلیل رحمتوف زنگ زدن با توصیه زلفیه صادقова خیر اگر یگون کس توصیه نکند یا همین خیلی در آمدی گپ نگوید راستی گپ رژیسورها از کجا آنها از کجا میدونن بله نمیدونن بله. این حقیقت است با مسئله توصیه فقط بله میکنن برای همین زنگ زدن گفتن ما یک چیز میگیریم یک رولики کلان است فرمایشی شما ما با همین سن و سال شما لازم است گفتم خب باشد گفتم بیایید مادامی که زلفیه گفته است بیایید بعد آنها اومدن دعوت کردم در اومدن کارم تمام شده بود بعد در اومدن سلام علیک کردیم گفتم شما جوانید گفتم چه خیلی جوان از 70 گذاشتم چه خیلی من جوانم نه خب شد خلاص گپی شد قدم های نخستین در سینما رفتیم به نوارگیری به یک اداره که این رولیک در خصوصی خشونت علیه اویلا همین چیز بود فرمایشی وقتی که همون دعواش این خانم میکند به همون کارگر ما گریه من نمیدونم خانم امی خیلی موند در مهارت مالکه شما این مهارت هم نبود این یک چی دردی چیزی بود که خودش جوشید برآمد بعد که استاپ گفتم شمایم در حیات همین خیلی عذاب میکشید از دستی کلینتون باور کرد دلیر گفت که بوده که اون از اکتریسی همونجا بعدی وای با یک رولی که دیگر بانکی بود با دلیر همکاری کردیم تجارتی کم خیلی خوب برای قرضگیرا برای مونه از همون لحظه آیسته سر شد قدم های شما با فیلم خیلی عالی اکنون چیکار میکنیم یک دقیقه توجه شما رو جلب میکنیم بیننده عزیز پورا مایده کردن موافق همون حجم معین همین طور این رو نیز میکنیم خیلی علف رسد میکنیم خب من چیکار میکنم الکی کارتوشکا رو مایده کردم اپای نیسو شما جگر اندازید جگر اندازه بلندتر کنم یا نه دو کنی من بینم نه بلندتر کنید بلندتر کنید بله خب کمک بلندتر میکنم چور بمونه چور بله انا خب شد بعداً جگر کارتوشکا رو جگر رو خیلی کارتوشکا اندازید بهتر است خب کارتوشکا رو میاندازیم بیننده عزیز و باز کمک دیگر چیکار میکند بیریون میشود شما نمک انداختید نمک نه انداختم نه اندازید نمیاندازم تو نمک دیرتر میاندازید امر دهید بعد من اعلام میکنم خب این خوراک شما است من فقط کمک کرده ایستادم بله توجه شما نسبت خوراک پختن و آماده کردن خورش ها و شیرینی ها از کی آغاز کردید در سن چند سالگی شروع کردید شما روسیگا مادرم یک قاشق از داخل من به یک تا قاشق دید خب مادرم خیلی خوب غذا آماده میکردن شاید برای همون باشد که من هم روزیگر این وای نیست که گویم که من همه چیز یک باره یاد گرفتم این من تا حتی این توبه رو از سیوم شیونه چون که بلینچیک چپه نمیشد من پرتافتم بعدی که عصبم آرام شد رفتم پایین فر اومدم با گرفتم آوردم این حالت ها نیز میشه بله
вайрон мешавад. Масалан ман бисёртар метавонистам ягонҷо меҳмонӣ будам ё ин ки дар хонаи дӯст ягон бегонами як ғазои нава медидам. ман зиёд намепурсидам. Масалан аз истеъмоли ҳавай мефаҳмидам ки даруни ин ғазо чӣ ҳаст, даруни хӯриш чӣ ҳаст. кӯшиш мекардам масалан як бор мешуд, як бор намешуд, оқибат бад мешуд, дуруст мешуд. хеле хуб, хеле олӣ. хоб ин сол ба синни мубораки 74 қадам мемонед. бале мешам аллакай. хеле олӣ дӯстони азиз. ҳамин ҷамшедҷон бахшиш чикор кардан дар кор? ина рӯшан кунеду вай равғана резид. чанд баланд бошад, паст бошад? баландтар, чунки равған як каме бояд баландтар бошад, чунки ин вай аст. хуб, акнун дӯстони азиз, равған меандозем камакак, чӣ қадар бояд бошад? ҳозир шумо резед, ман мегӯям. резед. ин бояд самбуса. мана. резед, натарсед. ин рехта мана. хуб. кифоя. хайр, ягон хокаҳои хушбӯйкунанда илова намекунем, а? не. чӣ мегӯянд? алафи баҳорӣ оригинал бошад, а? бале. хеле олӣ. вақте ки гӯштин бошад мумкин ҳамунам ки ба гӯштин ҳам аз он хокаҳо истифода не. хеле хуб. ман бисёр ифтихор мекунам, апай Нисо, бисёр ифтихорманд аз он ҳастам ки бо шумо, гарчанде ки мо акнун чиен ҳунарпешаҳои масалан касбӣ нестиму, лекин ман орзу доштам ки бори ҳам дар барномаам шуморо даъват кунам ва аз шумо курсон шавам ва шумо росташро бигӯед ки чӣ гуна ман аз удаи офаридани анаму нақши худам дар нақши сайёҳ ман нақш офарӣ карда будам, чӣ гуна баромадам. ман мехостам бори дигар мегӯям бинандои азиз ки ба наздикӣ мебарояд ин филми масакавӣ аст бо номи автобус. хоб апаи Нисо дар онҷо бисёр нақши хуб доштанд ва баъдан банда нақши сайёҳи хориҷиро офаридам. инглисӣ ҳарф мезад фақат. хуб, чӣ гуна буд ба фикри шумо? масалан ман то як андоза акнун ман боварӣ надорам ки дар сабки хеле оливу олӣ, лекин ба ҳар ҳол ман мехоҳам аз як нафари касбӣ пурсам ки нақш чӣ гуна буд. ман тавонистам аз удаи анамун филм иҷроямун нақш ё ин ки не? ҷамшедҷон, шумо ки пуштатон тарафи ман буду вақти наворгирӣ, амун суҳбататон бо мулло, бо кӯдак, бо вай лули, ҳамаи вай ҳамаш хуб, албатта хуб буд, лекин мо фақат баҳо дода метавонем вақте ки мо дар экран бубинем ки чӣ гуна. масалан ман худамам намедонам ки чӣ кор кардем онҷо. ёдатон бо худоё аз хандая мо онҷа намедонам, фақат механдидем. ман аввали мабинам бинандои азиз ки сабт процесси филмбардорӣ жанр масака аст. масака буд, вале бисёр сабтҳо ва ҳамин ҳолатҳое ки берун аз чиз буда, сабт бисёр хандаовар буд, бисёр табдил як ҳолати хеле хуб доштем. баҳор буд, ҳамин вақт буд, сабза, ин қадар табиати мо зебо. ҳамин қулписта рафтем, болои боло баромадем. абулхайр нохост мана даъват кардан, гуфтан апа нигоҳ кунед, ин Швейтсария аст. Швейтсария. ман гуфтам афсус ки вақте ки ҳаво гарми бад мешавад ҳамаи ин месӯзад, лекин бениҳоят табиат зебо. боз як филме ки шумо нақшофарӣ кардед, боз маро дар ҳайрат гузоштед ки масалан чӣ гуна шумо нақши олӣ офаридед. дар онҷа буданд мавлона наҷмиддинова, буданд зульфия содиқова ва нисо муҳаммадҷонова. яъне сухан атрофи дар филм атрофи ҳамин се зан меравад ки аз маҳбас хоб озод мешаванд. филм дар коргардони носир саидов буданд. филми бисёр олӣ ва анамун нафароне ки дар хуснамоиш ширкат доштанд
واقعا هم به یگون محبت به یگون تعریف گفتن که در حقیقت فیلمی بسیار تاثیرناک بود. در اونجا حالت‌های خب چی میگویند مسکوی نیز بود، صحنه‌هایی که در حقیقت خنده‌آور بود، با صحنه‌هایی بود که در حقیقت شخص رو میگیریوند. بله. چگونه ثبت شد؟ در بعضی جای‌های بود که بسیار گرم در همون وقتی که شما میبرید سیزن و انتظار یگون نقلیات میشوید. من همون چیز رو همون حالت رو احساس کردم که چقدر در اونجا گرم است. بی نهایت گرم بود. راسیگا وقتی که ما رسیدیم روز اول ادرسمن همین خیلی جای هست در خوجند. در زمینی وای فقط سنگ‌های همین خیلی نه اونقدر کلان نه اونقدر майда тез испанд мерояду малахи бисёр аст дигар ягон чиз нест дарахт нест моро сега худоё гуфтем ин чӣ хел мешавад чӣ гуна мо инҷа дар ин гармо кор мекунем тоқат карда метавонем ха ягона ки даруни ҳамун трейлер кондитсионер буд вақти танаффус мо метавонистем ҳамунҷо даромадан ва вақти ғазохӯрӣ дигар вақте ки кор шурӯъ мешавад ман масалан ҳис намекардам ин духтароям мавлонаям киям зулфияям ҳамин хел دوستان عزیز بالاخره آماده شد خوراک ها و فرصتی اون رسیده است که چیکار میکنیم با کوسه میگیریم و چیکار میکنیم میچشیم اپا جان عزیزم خب مرحمت بسم الله اکنون دوستان عزیز با همراه اپای عزیزم هنرپیشه تئاتر و کینو نیسو محمد جانова آماده کردیم انیقترش اون کس آماده کردن من کمک رساندم خوراکی بسیار لذیذ و سمبوسه های بسیار لذیذ با اصول اپای نیسو بعد از یک لحظه میچشیم و میگوییم که چگونه لذت و مزه دارد ما را همراه باشید خب اپای عزیز چیکار میکنیم؟ میچشیم اول از سمبوسه میچشیم مرحمت با اشتیا باشید بسم الله الرحمن الرحیم بسم الله الرحمن الرحیم دوستان خمیرش شد نه چگونه است؟ بله بسیار تنک واقعا هم بهار احساس می شود هم طور است؟ بله دوستان بسیار بامزه بسیار طبعی دیل اشتیاور است تشکر زیاد اپای عزیزم دستتون درد رو نبیند اکنون چیکار میکنیم؟ اینو گیرید مرحمت میچشیم ها بله میچشیم از خوراک گفتیم که محصولات اساسی دیل و جگر است به طور مخصوص آماده شد و بسیار چی است فکر میکنم که طبعی دیل است همین خال میگیریم با نون نفرانی که میخوام با نون تشکر خب خیر اپا جانم چگونه است بسیار لذیذ آبش رو ببینید
نوشیدن است. نوشیدن بسیار با مزه. واقعا هم دوستان عزیز من میلیون ها بار میگویم مادران توجیک خوراک‌های بسیار لذیذ آماده میکنند. زیرا هنگام آماده کردن خوراک مادر توجیک مهر و محبت را وارد میسازد در همین خوراک. همین طور است؟ بله. من از شما یک تاجیکستان سپاس میگویم برای آماده کردن اینقدر سبزی های لذیذ، برای اینقدر خوراکی طبع دل با لذت. من باوری کامل دارم که ما باز مراتب‌های زیاد آماده شما را دعوت میکنیم، شما آماده خوراک‌های بسیار با لذت آماده میکنید و من باوری کامل دارم که خب نقش شما، خدمت‌های شما در ساحه تئاتر، کینوی تاجیک بسیار سازگار است و تا حال ادامه میدید فعالیتتون رو و من فکر میکنم که باز نقشه‌های بسیار هم خوب و عالی در پیش هستند. نصیب. بار دیگر خوش آمدید. تشکر زیاد. تشکر به شما. سلامت باشند. بیننده عزیز، اینجا باشد برنامه نوبتی لذیذ با جمشید با آخر میرسد. بار دیگر میگویم که مهمانی نوبتی ما بودند هنرپیشه تئاتر و کینو نیسو محمد جان و خوراک‌های بسیار لذیذ. باور کنید از تحت دل است، بسیار لذیذ است، طبع دل است، آماده کردن چشیدیم، خیلی عالی است. تا دیدار نوبتی خود و نزدیکانتون را احتیاط کنید و همیشه خوراک‌های تاجیکی و دیگر کشورها را آماده کنید و استعمال نمایید. خیر دوستان.